ته خير آ، خير آ، ڇا مسئلو ڇا آهي؟ پوليس وارا آهيو ڪير هو؟ ادا پوليس وارا نه آهيون، تنهنجي تڪ جو وڏيرو آهيان. نه نه پئسا وئسا مون کي ڪونه کپن، جي توکي وونٽ وٺڻو آهي نه مون کي هڪڙو گڏهه وٺي ڏي. اڙي ها گڏهه. Cause I've been living life right like I could just die any minute. Going for a ride down the side, PCH, country limit. I don't need a guide, follow lights. ڀوتار وڏا، اچ پنهنجو هوڏي وونٽ بيٺا پهريان انهن سان ملون پوء اڳنا هلون ٿا پيا. ها بابا ها هلون ٿا ضرور وونٽن سان ملنداسين نه بابا پنهنجو ڪم ئي اهو آ. اچ بابا اچ اچ. منهنجا ووٽر ڪاڏي ڪاڏي ترس ابا ابا ترس منهنجا ووٽر ڪاڏي ڪاڏي ترس ابا ابا ترس پٽ ترس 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 ترس. مسئلو ڇا آهي؟ مسئلو ڇا آهي؟ ٻيو خير آ ابا؟ ٻيو خير. طبيعت ٺيڪ آ؟ ڇو ابا اسان تان جي تڪ جا. ادا خوش آ ٻيو خير آ. بي هڪڙو منٽ. ٻيو خير آ. ڪاڏي نڪتا آهيو؟ سائين توهان کان وونٽ وٺڻ. ها تون ٻڌاء. هل بي بي تون ٻڌاء توهان ڪاڏي نڪتا هئا؟ سائين توهان کان وونٽ وٺڻ. هل ڌر ڏي نه ابا مان سان ڳالهاء نه ابا. تون 2 منٽ چپ ڪر يار مان هن سان ڳالهايان ٿو نه. ته خير آ، خير آ، ڇا مسئلو ڇا آهي؟ پوليس وارا آهيو ڪير هو؟ ادا پوليس وارا نه آهيون، تنهنجي تڪ جو وڏيرو آهيان، توڏي آهيان وونٽ جي ڪري. اڇا ادا توهان وونٽ جي لاء آيا. جي ادا توهان اسان پاڙي جا آهيون، هر سال اسان وونٽن ۾ بيهندا آهيون، گڏ ايندا آهيون بابا. اڇا اڇا اهو توهان آهيو. جي جي جي. 5 سال پهريون آيا هيو. جي ادا. اسان هي به ڪرائي ڏينداسين، اسان روڊ ٺهرائي ڏينداسين، ناليون. اڇا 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 هاڻي تون دل جاء سمجهه، انشاء الله توکي وونٽ نه ڏينداسين. وڏي توهان سان گڏ آهيون، هر سال توهان کان وونٽ وٺندا آهيون. گهٻرائين ڇو ٿو، مان توسان گڏ آهيان ابا. هي وٺ وٺ ته سهيون، ڇو ٿو گهٻرائين؟ کڻ هي پنهنجا پئسا. کڻ کڻ. هي وٺ نه ابا، هي وٺ، اسان توهان جي ديهه جا آهيون، توهان جي تڪ جا آهيون، پٽ سمجهندو ڪر. نه نه پئسا وئسا مون کي ڪونه کپن، جي توکي وونٽ وٺڻو آهي نه مون کي هڪڙو گڏهه وٺي ڏي. وٺي ڏي گڏهه. اڙي ها گڏهه. صفا ڪو يار ٻار آ ابا، هي 1000 رپيو وٺ، 1000 ٻيو ئي ڏيندوسانء، گڏهه ڇا ڪندين؟ تون وونٽ مون کي ڏجانء، هي 1000 وٺ، وونٽ مالي 1000 ٻيو ڏيندوسانء. نه نه 1000 مون کي ڪونه کپي، مان گڏهه تي چڙهي گهمندم. اڙي گڏهه ڇا ڪندين؟ هي 1000 وٺ، نه نه. 1000 ٻيو ئي ڏيندوسانء نه. هي پنهنجا پئسا پڪڙ، مون کي گڏهه وٺي ڏي، گڏهه. اڙي گڏهه، پر اهو گڏهه ڪٿان ملندو؟ ها اهي ٺيڪ آ ابا، ٻڌ ته تون هي 1000 وٺين ٿو؟ نه نه 1000 ڪونه وٺندو. هل تون وائونٽ ڏي، مان گڏهو توکي وٺي ڏيندو. پهريان گڏهه. نسري گڏهو وٺي ڏيندو مان. پهريان گڏهه. وائونٽ ته منهنجو آ نه ڀا. وائونٽ تنهنجو. بابا وائونٽ منهنجو آ نه. وائونٽ تنهنجو. دل جاء سان گڏهو وٺي ڏيندو مان، وائونٽ مون کي ڏجانء. وائونٽ تنهنجو آ. چنڊا ڦاسائي وڌوئي، اهي گڏها هن کي ڪٿان وٺي ڏينداسين؟ ڪاڏو آڻينداسين گڏهو؟ گڏهون کوڙ ٿيندا سائين، موبائل ڪڍو پوء راجا رن ڏي فون ڪيو، گڏهون کوڙ ملنديون پاڻ کي. هلو بخشو ڪٿي آن؟ مون کي گڏهو کپي، جلد کان جلد مون کي گڏهو کپي ۽ هاڻي جو هاڻي کپي. کان سوال جواب نه ڪر، مون کي ڪنهن وونٽر کي گڏهو ڏيڻو آ. ڪنهن وونٽر سان مليو آ، انهي چيو ته مون کي سائين گڏهو کپي، 1000 ٻن تي ته راضي ڪونه ٿو ٿئي. مون کي گڏهو کپي، هاڻي جو هاڻي گڏهو کپي. ها بخشو، ڇا گڏهو نٿو ملي؟ 2 لک. اڙي ڇورا ايڏا پئسا مان ڪاڏيو آڻيندس جي 2 لک هڪ هڪ وونٽ کي گڏهو جي لاء ڏيندس مان ته صفا پنجي ويندس. مون کي گڏهو کپي 2 لک ڪونه ٿي. مون کي گڏهو کپي هاڻي جو هاڻي. ٺيڪ آ ٺيڪ آ منشي هن چنڊ ته نه ڪيو آ ڪنهن ٻئي جو ٿا نمبر ملايون. هلو آچر ڪٿي آ؟ آچر مون کي جلد کان جلد مون کي گڏهو کپي ۽ هاڻي جو هاڻي کپي. سوال جواب نه سوال جواب نه مون کي گڏهو کپي ۽ هاڻي جو هاڻي مون کي گڏهو کپي. مون کي ڪنهن وونٽر کي گڏهو ڏيڻو آ. ٺيڪ آ مان انتظار ٿو ڪيان جلدي ڪر. 2 لک ۾ گڏهه هل هل ٽرائي ڪر ٽرائي ڪر اڃا. ها ڇا ٿيو؟ اڙي 2 لک 2.5 لک مون کي گڏهو کپي. مون کي هاڻي جو هاڻي گڏهو کپي. 10 ماڻهن کي فون ڪيا گڏهو نٿو ملي. توهان کي مون کي وونٽ وٺڻا آهن. توهان ڳالهه سمجهي ڇڏيو مون کي وونٽ وٺڻا آهن. مون کي گڏهو کپي ڪنهن به حالت ۾. 10 ماڻهن کي فون ڪيا گڏهو نٿو ملي. منشي تو مون ته مان ڦاسي ويو آهيان. گڏهو جو صلاح ڏنو اٿس ڪٿان آڻيو گڏهو هاڻي؟ سائين اچو راضي ڪيون ٿا 2 4 5 هزار ۾ راضي ڪيون ٿا سائين. بابا اهو ڳالهه ٻڌ اهو گڏهو ته ڪونه ٿو ملي. تون ملي 5000 وٺ نه وونٽ مون کي ڏي. 5000 ڪونه وٺندو سائين مون کي گڏهه ڏي گڏهه. ها گڏهو ضد تان ته لهي ئي ڪونه ٿو. ٻڌ ته ابا 2.5 3 لک رپئي ۾ گڏهو ٿي ويو آهي. ڇو ته گڏهو ايڏو مهانگو آهي جو ان جو گوشت پنجاب ۾ ٿو وڪامجي. تون وونٽ ڏي بابا هيڏي ڏس نه تون وونٽ ڏي پوءِ اليڪشن کان پوءِ گڏهو جام ٿيندا. نه مون کي گڏا کپي پئسا وئسا ڪونه کپن. منشي ٽوپي لاءِ ابا وبا منشي. سائين توهان گڏا ڏيو توهان کي اليڪشن کان پوءِ گڏائون ڏينداسين کوڙ ڏينداسين. جام گڏائون ڪنداسين ڳالهه ڪندا توهان جام ڪنداسين گڏا. گڏا توهان کي 2 لک رپئي ۾ ملي ٿو ۽ اسان انسان جي ڪا قيمت ئي ڪونهي. 5000 ڏيان ٿو هرڪو نوٽ ضد کي ڇڏ کڻي ابا 5000 ڏيان ٿو وونٽ ڏي وبا. هتي تون 5000 ٿو چئين هتي لک رپيو ڏي 5 لک ڏي 5 ڪروڙ ڏي وونٽ ڪونه ڏيندو سائين. اسان اهڙي پئسي کي پاسي ٿا رکون. 5000 ڏي هلڙي 5000 تي به وونٽ ڪونهي. ماڻهو وڏا سياڻا ٿي ويا نه شعور اچي ويو اٿن. منشي هي ته بابا وونٽ پوءِ ته ملندا ئي ڪونه. سائين هڪ نه ته ٻيو لازم ڏيندو. سڄا سياڻا ته نه آهن سائين. سچي هو ها مان ته سمجهيم جي اهو حال رهيو نه پوءِ ته با وونٽ ئي ڪونه ملندا. هو ها الله ڪندو ائين ئي ٿيندو. هل ته هلون اچ.